آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ سروکی ءَ کور کمانڈر کانفرنس، کانفرنس ءَ بلوچستان ءَ بوتگیں ناشرکاری ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ اے درگت ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پاکستان فوج ناشرکارانی ءُ آہانی کمک کار ءَ ہلاس کاں۔ فوج ءَ راج ءِ پلہ مرزی ءَ گوں ابید رنگ ءُ نسل ءِ ناشرکاری ءِ ہلاف ءَ آپریشن کتگ۔ برطانیہ ءِ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءِ ہلاف ءَ پٹ ءُ پول ءِ آمید گسی دستاویزات دیم داتگ اَنت۔ دستاویز ءِ ردا نون لیگ ءِ صدر شہباز شریف نیشنل کرائم ایجنسی ءَ منی لانڈرنگ ءِ پٹ ءُ پول ءِ ٹارگٹ ایر کتگ۔ نیشنل کرائم ایجنسی ءَ شک بوتگ کہ شریف کہول ءَ مڈی دئیگ بوتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ لانگ مارچ ءَ پیسرا مارا سوبمندی رسگ ءَ اِنت۔ اگاں عمران خان ءَ ہمت است گڑا مارچ ءَ پیسرا اسمبلی ءَ بپروشیت۔ مزن وزیر ءَ عدم اعتماد ءِ دیم گچین کاری ءَ ہم پروش وارت۔ مئے لانگ مارچ ءِ بندات بوگ ءَ پیسرا ہما عدم اعتماد نہ منتگ، نوں آ ہم منگ ءَ اَنت۔ پیپلز پارٹی ءِ عوامی مارچ ءَ پیسرا وکٹانی کپگ بندات بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عدم اعتماد تحریک ءِ جاک ءُ سلوات ءَ این آر او ءِ واستہ کنگ ءَ اِنت۔ اے دز چہ ملک ءَ تچگ لوٹاں، پیپلز پارٹی ءِ زرداری کہول ءِ سیاست ہلاس بوتگ۔ نون لیگ ءِ شریف کہول ءَ ہم آسر ءِ سرا بیت۔ فیصل واوڈا ءِ کیس ءَ مئے گور ءَ قانونی راہ موجود اِنت۔ امید اِنت کہ فیصل واوڈا ءَ چہ مزنیں آمید گس ءَ انصاف رسیت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ مزن وزیر ءِ مروچی گشتانک ءِ سرا رد عمل داتگ ءُ گوشتگ کہ عمران خان ءِ گشتانک ءَ چہ انچو زانگ بیت کہ اپوزیشن عدم اعتماد ءِ تحریک ءَ سوبمند بیت۔ عمران خان ءِ مروچیگیں گشتانک ءَ چہ زانگ بیت کہ آئی ءِ لوگ ءَ روگ ءُ مہلوک ءِ تاہیر رسگ ءِ روچ نزیک ءَ۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر مقبول خالد صدیقی ءَ گوشتگ کہ اگاں درستیں فیصلہ پی ٹی I کاں، گڑا ما پرچا آئی ءِ ہمراہ ایں؟ استی دور ءَ سندھ سرکار ءَ بدترین جمہوریت ءِ مثال جوڑ کتگ۔ صوبائی سرکار ءَ درقانونی ٹاؤن جوڑ کتگ ءُ ٹاؤن ءَ من پسند حلقہ بندی کنگ بوتگ اَنت۔ بلدیاتی حلقہ بندی درقانونی قرار دئیگ بہ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ یک ءُ دومی ءِ دز گوشوک پدا یکجاہ اَنت۔ زرداری چیک بک ءَ زوریت ءُ در کئیت، برے یکے ءَ بہا زوریت ءُ ہرچی کناں بکناں، ما چہ سزا ءَ نہ رکشاں۔ ایشاں گلگ ءَ گپت کہ علاج ءِ واستہ لندن ءَ رواں۔ آصف زرداری تحریک انصاف ءِ سرکار ءَ جیل ءَ دیم نہ داتگ، آصف زرداری ءَ نون لیگ ءَ جیل داتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار مہلوک ءِ سرا دگہ گیشیں 430 ارب کلدار ءِ مزنیں بارے لڈگ ءِ تیاری ءَ کنگ ءَ اِنت۔ منی بجٹ ءِ سبب ءَ مہلوک ءَ گوں جنجال ءَ دوچار کنگ بوتگ۔ یک رندے پدا نیازی سرکار نوکیں ٹیکس جنگ ءِ منصوبہ بندی کنگ ءَ اِنت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ پی ٹی I ءِ راہشون سینیٹر فیصل واوڈا نااہل قرار۔ الیکشن کمیشن ءَ فیصل واوڈا ءِ درستیں آسراتیانی واتر زورگ ءِ فرمان داتگ۔ 10 مارچ ءَ فیصل واوڈا ءِ سینیٹر ءِ بستار ءَ شنگ کتگیں نوٹیفکیشن ہم واتر زورگ بوتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ فیصلہ داتگ۔ الیکشن کمیشن ءَ فیصلہ ءَ گوشتگ کہ فیصل واوڈا ءَ الیکشن کمیشن ءِ ردیں بیان حلفی جم کنائینتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن عدم اعتماد ءِ واستہ باسک ءَ پورا کت نہ کنت، اسٹیبلشمنٹ نیوٹرل ایں ءُ سرکار ءِ ہمراہ ایں۔ آؤکیں 50 روچاں باز ارزشت داراں، عمران خان ءَ درست ءَ پروش داں ءُ سوبمند بیت۔ مزن وزیر ءَ رینجرز ءُ ایف سی ءِ پگاراں 15 درسد گیشی کنگ ءِ جار جتگ۔ چیف الیکشن کمیشن ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءَ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس گوش داشتگ۔ درخواست گزار اکبر ایس بابر ءُ مملکت ءِ شنگکاری ءِ وزیر فرخ حبیب آمید گس ءَ پیش۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ فارن فنڈنگ کیس ءِ اسکروٹنی کمیٹی زوت ءَ فعال کنگ بیت۔ آڈیٹر جنرل ءِ گورا سئے نام لوٹتگ ءُ زوت ءَ دئیگ باں۔ مملکت ءِ شنگکاری ءِ وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ فارن فنڈنگ ءِ بابت ءَ پی پی ءُ نون لیگ ءَ کروڑ ءَ کلدار ءِ حساب دات نہ کتگ۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ کیس سرجم ءَ بوتگ اَنت ءُ پیپلز پارٹی ءَ 12 اکاؤنٹس ءِ ریکارڈ موجود نہ اِنت۔ مریم ءُ بلاول ءَ وتی حساب ءَ بدیاں، دوئیں گلاں امریکہ ءُ برطانیہ ءَ ہما کمپنی جوڑ کتگ اَنت، آنی تفصیل ءَ بگوشاں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 8.2 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 50 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 4253 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29601 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,70,161 بوتگ۔